السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ نامداریں بچ ءُ مہروان ءُ غمواریں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ إلا تنصروه فقد نصره الله۔ خبر دیم گوں صحابہ کرام ءَ، بلے گپ کیت پہ امت ءِ تمامیں فرداں، پہ تمامیں دور ءُ زمانہ کہ شمارا اللہ ءِ رسول مدد کنگی ایں، گوں آئی دین ءِ مدد کنگا۔ اللہ ءِ رسول چہ دنیا ءَ شتا، بلے دین نہ شتا، دین ہمد ایں۔ ءُ اے دین ءَ ہر دور ءُ زمانگ ءِ انسانانا، ہر دور ءِ مسلمانانا اول اے دین ءِ معاملہ ءِ تہا وتی راہ ءُ وتی رہبند ءُ وتی کرد ءُ گفتار گوم ءُ گیگ کنگی ایں۔ تو فرمان کہ إلا تنصروه، اگر شما اے مسلمان کہ کلمہ اش ونتا ءُ اللہ ءِ وحدانیت ءِ منوگر ءُ آئی رسول ءِ برحقی ءِ عقیدہ داروک انت، اگر شما اللہ ءِ رسول ءِ مدد مہ کنیت، یعنی اللہ ءِ دین ءِ مدد مہ کنیت، گڑا چی بی؟ ہچ، ہچ پرواہ نہیں۔ فقد نصره الله، چد ءُ پیسر ہم ہما روچاں اللہ رب العزت ءَ آرا مدد کرتا کہ سر ظاہر دگہ ہچ کسی نہ بوتا کہ آئی کرا بوشتی، آئی ہمراہ۔ ہما روچ اللہ آرا مدد کرتا کہ سر ظاہر ہچ پیمیں مدد کنوکے نہ بوتا۔ إذ أخرجه الذين كفروا، ہما روچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را کافراں چہ آئی ملک ءُ لوگ ءُ ڈیہ ءُ ڈن ءُ ڈگاراں در کرت۔ سبب بوتنت کہ اللہ رسول ملکا یلہ بدن، قوما یلہ بدن، لوگ ءُ چک ءُ اولاداں یلہ بدن وتی۔ گڑا اللہ رسول آ کار کو۔ فرمان کہ إلا تنصروه فقد نصره الله، کہ اللہ رب العزت ءَ آرا مدد کرتا چد ءُ پیسر، انچو کہ پیسر مدد کرتا، انگت دیمترا ہم مدد کن۔ ءُ کدی مدد کرتت؟ ہما روچا کہ أخرجه الذين كفروا، کافراں آیانا چہ لوگا در کرتت۔ ثانی اثنین، کہ دو مردم اتاں، چہ دوئیناں یکے اللہ رسول ات، یکے سیدنا ابوبکر صدیق۔ ءُ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ملول ءُ پریشانی دیست پہ اللہ رسول بابت۔ یکی کہتے حزن، یکی کہتے غم۔ خوف، یکی خوف، یکی حزن۔ خوف انسان ءَ را وتی جند ءِ بابت ءَ بی کہ بارے من چون باں، بارے منی چی بی، بارے منی جان، بارے منی مال، بارے منی صحت، بارے۔ ءُ دگہ یکی کہتے حزن، حزن ءِ تہا انسان وتی بابت ءَ اینکہ فکرمند نہیں کہ اینقدر ہما چیزے کہ گون انت ہمائی بابت ءَ پریشان۔ ابوبکر رضی اللہ عنہ ءِ بابت ءَ ادا فرمان کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی ہمراہ را گو کہ لا تحزن، او ابوبکر، ملول ءُ غمگین مبو، إن الله معنا، تو چیا پریشان ئے؟ اللہ گوں ما گون ایں، اللہ مارا ہمراہ ایں، مارا گندی، مارا اشکن۔ گڑے خبر کہ اللہ رسول سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ وارا گوشت، فرمان کن، فانزل اللہ سکینتہ علیہ۔ ہمدا اللہ رب العزت دلجمی و سکون نازل فرمائیں تو تی رسول سر۔ اللہ رسول بجائے ترس و خوف دلجمی کہ ابو بکر ترسے چیا؟ غم چیا کنے؟ اللہ مارا گونے، اللہ مدد مارا گونے، اللہ لشکر مارا گونے۔ تو فرمانے کہ فأیدہ بجنود لم تروها۔ اور اللہ وتی رسول را گوں ہنچیں لشکری مدد کرت کہ لشکر شما انسان کس نہ۔ فقط ہمیں دیست انسانانا کہ آیانا دیمتر کنزگ جرأت نہ بوت۔ آیانا دل تنی جاہے نہ رستہ کہ یک گامے دیمتر برونت و غار تہا بگندن کہ اللہ رسول موجود ہے۔ حالانکہ کم سر جہل کرتے نہ گندے۔ فانزل اللہ سکینتہ علیہ۔ اول اللہ آیانی سرا سکون و دلجمی و آرامش ایر کرت۔ پدا ایدہ بجنود لم تروها، و انچیں لشکریا اللہ آیانا مدد کرت کہ شما آ انساناں آ لشکر ندیست۔ و دگہ چے کو اللہ؟ وجعل کلمة الذین کفروا السفلی۔ و ہما جاگہ تہا چہ ہما روچا، چہ ہما روچا کہ اللہ رسول مجبور بوت کہ وتی ملک و ڈیہا یلہ بدنت و درے، چہ ہما روچا وجعل کلمة الذین کفروا السفلی، چہ ہما روچا اللہ آیانی خبر و آیانی گپ و آیانی حکم تمام چیزا را زمین بوس کو۔ آیانی اے تمام کلاتی خیالی ریک و ہاکے کہ آیاں بستت، آ تمام لمبت و یک بانڈمی بوت۔ و اللہ ثابت کت کہ کلمة اللہ ہی العلیا، کہ بلند و بالادیں بیرک و پرچم ایوکا اللہ ہے۔ اللہ خبر ہمیشہ برزے۔ اللہ خبر ہر وقت برزے، ہر جا برزے، اللہ خبر جہل نہ کن۔ واللہ عزیز حکیم، اللہ ذات انت کہ غالب و زوراک انت۔ ہچ وقتی ہچ کسی آئی زور و طاقت پروشت نہ۔ چہ ابو لہبی و ابو جہلی بہ بی، فرعون بہ با، دگہ بہ با، رندی بہ با، کہ و کدی اللہ حکم را ای پیم جہل جتا کہ گوشتے کہ نو خبر خلاص۔ واللہ عزیز، اللہ غالب و زوراک، حکیم، حکمت اللہ۔ دے کہ اللہ ہر کاری پہ یک حکمتی و پہ یک حجتی و پہ یک سببی و طریقہ ای۔ اللہ رب العزت چہ ہمودا آیانی دیما اے خبر ثابت کو کہ آیاں اللہ رسول لوگ چپ و چاگرد گپتت، چہ ہمودا اللہ وتی رسول چہ آیانی دیما در۔ پدا تا غار ثورا اہتتنت و سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ عرض کو کہ یا رسول اللہ، اگر وتی پادانی دیما پچارن، یعنی کم کہ جہل پچارن، مارا گندن۔ و سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بابتا پریشان ات کہ یا اللہ، یہ اللہ رسول دشمن، اگر ایشان دستا بکپی، اللہ رسول چیر کنن بکن۔ اور پمشا اللہ فرمان کو کہ گڑا اللہ آئی سر سکینہ نازل کو، دل جمی و سکون نازل کو اللہ۔ و اللہ چہ ہمودا وتی گپ و خبر بالا کرت و آیانی گپ و خبر اللہ خاکانی تہا دور دات۔ واللہ عزیز حکیم۔ تو اگر شما مسلمان اللہ و اللہ دین مدد کوتاہ بے، اللہ ہستیں، اللہ پیسر ہم وتی رسول و آئی دین و شریعت ایوکا یلہ نداتگا، اللہ اش انگت ایوکا یلہ ندات۔ خوش نصیب ہمائنت کہ اے رمب و کاروان تہا گونیں و بدنصیب چہ کلمہ گوئیں مسلمان ہمائیں کہ اے پیمیں میدانا وترا پشتا داری۔ تو ہمیں دانکا مرچی دیوانا سر بود۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔